میں وڑیا پیاں ٻوٹی تلے۔ او گائز، اے ݙیکھو، اے میں پٹے بس۔ کچا۔ السلام علیکم، جیویں کہ تساں میکوں ڄاݨدے وے رانا حسنین، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ضدی رانا۔ Very good. تے اڄ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں چس چس دا ماحول۔ نہ، وائٹی گولڈ ݙیہدے پئے، وائٹی گولڈ۔ چلو سئیں، وائٹی گولڈ۔ میں آکھیا اڄ ولاگ بݨاوݨے، توں میرے نال رل تے میرے چینل تے لاوݨے۔ اے آہدے کو میں اپݨے تے لیساں ضدی رانے تے، اے ہݨ تساں خود ہی ݙسݨے۔ غریب بندے نے، انہاں کیا پتہ ولاگ ہوندا کیا ہے۔ جی، جی۔ ہاں، تے بھائی تاں ڳالھ سݨا، چینل دی مونیٹائزیشن کیتے اپلائی کیتی ہے، دعا کرو یار، سارے چینل مونیٹائزیشن تھی ونڄے سارا۔ آئندہ تھیسی تاں ول میرا ہی تھیسی۔ اڄ تہاکوں ݙکھینے ہیں اپݨے پھٹاں کنے کھادن پتیاں، اڄ تہاکوں پتیاں دا ماحول ݙکھینے۔ چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، اڳاں ملدے ہیں رلے۔ اے چیک کر، اے ݙیکھو سئیں، مزے ہی مزے ہن اڄ دا ول۔ ہاں۔ اے سئیں۔ اے ویندے پئے چوری پٹݨ، متاں کھائے سجا پئے۔ میݙے ہن او، انہاں جانی پھٹی لڳی پئی ہے، وے ݙیکھو۔ ادھر دکھا، ادھر دکھا، ہل مریندی ودی گݙی۔ اس ݙیکھ۔ دھپ ٻہوں زیادہ ہے، اساں والی پتیاں کھاندے ودے ہیں دھپ وچ۔ چوری دا ہن ول۔ اپݨا ہووے نا ول دھپ وچ ونڄواں۔ پھٹی ترڑی پئی ہے، دل کریندے اڄ چوری چݨ گھنوں۔ پھٹیاں چوری چݨدے ہاسے نہیں ملاباں۔ ہاں نا۔ میں کہنا چݨنا، میکوں پھدوینے کہیں کنے کہیں ویڈیو ݙٹھی دا، میاں ماں ویڈیو ݙیہدا ہوندے ݙیکھ کے چوائی نہ کھڑا ہووے۔ سئیں دھاڑے تک دھاڑ ݙکھیندے پئے۔ دھاڑ کوں چھوڑ، پھٹ راس کتھے؟ پتیاں۔ ول ولی نہ تاڑ، گھروں کھلے پوس نہیں مرے۔ اوپر، اوپر والے جو۔ ہاں، ہن، ہن۔ اے سئیں چیک کرو، پتیاں دے پچھوں اتنا وی ٻلیا ودے، ولی نوں تو چڑھیا ودے۔ عمر میں تاں ڈھانا ہو۔ تیری خیر ہے، فٹ بال نوں۔ لے ولی نہ لتاڑ۔ او ایویں کیویں لبھدے؟ اے پتی ہے وے ہک، اے کچی ہے۔ کچی ہے۔ پتیاں مکیاں پن لڳدے، میں کݙݨ دے بعد آیا پتیاں ݙیکھݨ۔ تے بالا اتوں ویکھ توں گھن ہے، اے کچی ہے۔ کچا ہن نکیاں نکیاں اڄ تاں۔ تو گائز، ساݙا آوݨا بیکار ڳیا، پتیاں۔ کچیاں۔ میں آکھیا اپݨے ویورز کوں ݙسیساں کہ اساں پتیاں کھاوݨ ڳئے ودے ہیں، لیکن پتیاں نکیاں نکیاں ہن، کچیاں ہن۔ کھاوݨ دا فائدہ کیا نہیں۔ اگر تہاݙے کول کہیں کول پتیاں ہوون تاں ساکوں بھیج ݙیو۔ چیک کرو بھنڈیاں تے ایݙے گنوار۔ پتیاں تاں لبھیاں نہیں، لیکن اساں ہݨ ویندے پئے ہیں باغ وچ۔ باغ کیڑھا ہے؟ باغ ہی مک ڳئے۔ باغ امروداں دا ہئی، ہو ڳئے پٹیج۔ لیکن چھی ست کیلے دے ٻوٹے کھڑے ہن، تے کجھ امب شمب کھڑے ہن۔ ڄلدے ہیں، ݙکھینے تاں سامݨے باغ ہے۔ اے آلا۔ ہاں۔ تے ایݙو چیک کرو، اے حالی وی ہل مریندے ودن۔ اے آلے واڑ میݙے ہن پچھلے، اے سامݨے آلے ٻیاں بندیاں دے ہن، متاں والی میں آکھ ݙیواں ودن تے آکھسن کیا تھا ودن۔ اے انہاں دے ہن، او اپݨے اچ ہل مریندے ودن۔ اساں دا ول تک پتہ بادشاہ بندے ہیں۔ اساں فائنلی پہنچ چکے ہیں باغ دے وچ۔ آ پیا۔ اے لنگھدے پئے متاں پڳاں دے وچوں۔ تو گائز، تو اساں پہنچ چکے ہیں ایݙے وݙے باغ وچ۔ سنسان باغ۔ ہر شے خالی ہے، متاں کھا کشا ہے۔ ہاں۔ مالٹے کتھاں؟ او ہن۔ مالٹے۔ ݙیکھو، اتھاں امروداں دا باغ ہئی، وی آئی پی ماحول ہئی۔ تے ہݨ اے اجڑ ڳئے وہ باغ جس کے ہزاروں مالی تھے۔ ہزاروں نہیں، اڄ میں وداں۔ اچھا، ہک اے مالی ودے وے۔ اے کیا لڳیا پئے ہو؟ اے اوئے کھٹڑی ہے۔ اچھا، کھٹڑی ہے۔ اے خالی تھیا پئے ہو۔ مالٹے کیا نہیں اتنے لڳے پئے۔ تو گائز، اساں بھورے ہیں یا ساݙے نصیب بھورے ہیں۔ ݙوہیں چیزاں۔ مالٹے لڳے پئے۔ نکے نکے۔ اے ہک اورلا مالٹا صحیح ہے۔ تو گائز، ہک اے مالٹا جیڑھا ہے، اے صحیح ہے، کھاوݨ کے ݙا کا ہے۔ پٹ گھن توں پٹ تے ݙے۔ ایݙے مالٹے چنڳے لڳے پئے، اوں توں تے صحیح لڳے پئے، وݙے مالٹے نا۔ اوں توں تے وݙے مرے۔ مرے اوں توں تے وݙے نا۔ ویڈیو بݨ ویسی، چلو۔ او گائز، اے ݙیکھو، اے میں پٹے۔ بس کر، بس کر، والا۔ اوئے چور پترا، نال کر نکل۔ کھاوݨے۔ پٹ، اے پٹ، پٹ۔ آ ہا ہا ہا۔ اے مرے نکے نہ پٹ، وݙا پٹ۔ وݙا، وݙا۔ اے وݙا کھڑے ہک۔ وݙے وݙے پٹ، ہک اے وݙا پٹ، اے وݙا ہے۔ تو گائز، اے ہن مالٹے۔ اے سارا چیلنج لنگھسی اڄ۔ ہاں، پہلے زیادہ کون کھاندے؟ کون کھاندے؟ ایں ویڈیو چ کینا آسی، او ویڈیو اڳلی لیسوں، مقابلہ ہے، او ݙکھیسوں اڳلی ویڈیو۔ اڳلی ویڈیو کیا زیادہ، یعنی کہ میں کھانا یا اے زیادہ کھاندے۔ ٹھیک ہے۔ جلدی جلدی کہیں میں کھاساں۔ میں چل، توں صبر کر حالی۔ یوٹیوب سٹار دا اپݨی، میں وی یوٹیوب سٹار ہاں، یعنی کہ ہووݨ والا۔ 10 روپے گھن تے سٹار گھن لوائی ودے، سٹار ہے۔ بھلے 10 روپے گھن تے لوائی دا ودا ہاں۔ رینڈ ہی پئے ودن یار کہیں طرح۔ چلے جیب پانا ٻئے پٹوں والے کوئی آ نہ ونڄے۔ رینڈ کر نہ ونڄن۔ تو گائز، جیب میں ویندے پئے ہیں، عشقنا چوری پٹݨ آیا، متاں کہ ساݙے اپݨے نہیں۔ نہ، نہ، ساݙے اپݨے ہن۔ ہݨ کائنی اپݨے چبالا۔ اوئے ہݨ تہاݙے کول ہن یا کہیں ٻیاں کول گھدی کھڑے؟ امرود دا ٻوٹا، او سامݨے امرود دا ٻوٹا ہے، سامݨے والا فالشے دا، ول سامݨے مالٹے۔ مالٹے آہدن، کنوں آہدن۔ اے واڑ، اے میری جُتی نویں گھدی ہم، کل مسیت چوری چاتی ہم۔ سامݨے مسجد ہے پراݨی، تے اے سامݨے بودلیاں دے گھر ہن، جتھاں کن اساں پڑھدے ہاسے۔ اے باغ اجڑ گیا، وہ باغ جس کے ہزاروں مالی تھے۔ ہزاروں مالی تھے۔ یہ دیکھو سامنے کیلے کا وہ ہیں، کیا آکھتے ہیں، ٻوٹے شوٹے ہیں، ہم کو آتی تو نہیں ہے۔ پہنچ گئے ہیں بھائی ٻوٹی تے، دیکھو چور، چوری دی عادت ہوندی ہے، لیکن جیب ڈٹی کوئی۔ ساݙے آپ دن کیا بات۔ ارے سامݨے بندے ہی ݙیہدے ٻیٹھن اوݙے۔ کوئی کائنی، وستی نہیں نظردی اتھوں کنے، اے تاں کوئی نا، او سامݨے وستی جو بندہ ݙیہدا۔ کیمرہ گھن توں، کیمرہ ولاگر دے پوترا۔ گائز، میں نے کیمرہ گھدا ہوا ہے، پر حالی مجھ کو یوز کرنے کا ݙا نہیں آتا۔ کیمرہ میں نے گھدا ہوا ہے۔ کیمرے دی بکواس، کیمرے دی بے عزتی تھی ڳئی ہے۔ ویسے ودے دی ذرا ایندے کول پیا ہوسی، ایندے کول کیا نہیں، پنترو لئی کھڑے، نوکیا والا موبائل ایندے کول۔ اے 1947 دا ہے۔ نوکیا نہ ہونے ہن، کہہ 12 سی، اوندے تے ولاگ بݨیندے۔ گائز، سامݨے ہیں یہ واڑ ہیں اور واڑوں میں یہ دیکھو امرود ہیں، اتھاں وی امرود ہیں۔ تیکوں پتہ دی ڳالھ، او سوٹے نال پٹیندا پئے مریں، ݙیکھیں کٹواویں نا۔ یار، ہتھ نہیں پڄدا۔ واہ، واہ، مزے ہن بابا ساݙے اڄ۔ تساں دعا کرائے میاں، ساکوں اڄ پچ ونڄن مالٹے۔ اوئے ہوئے ہوئے، استاد جی مزے نال مالٹے پٹیندا کھڑے چھوہر۔ اے ݙیکھو۔ پٹ پٹ۔ سارے پٹ ڳئے اڄ، ٻوٹی پٹ جول۔ تلے دا نظردے نہیں۔ آئے پئے نا، غور کر کے دیکھو۔ یہ دیکھو، آئے پئے ہیں، آئے پئے ہیں۔ تو گائز، جس نے مرے سر چ مرے نے ہو۔ ہاں بھائی، اے مالٹے 20 روپے کلو، 20 روپے کلو، جئیں گھنݨے ہوون، میرے نال رابطہ رکھ گھنسی مالٹے۔ اے مالٹے گرم گرم، او گرم کیوں نو؟ ٹھڈے نو۔ اچھا، ٹھڈے نا۔ گرم ہے نا۔ مزہ نہ آوے، چس نہ آوے، پیسے واپس۔ میں وڑیا پیاں ٻوٹی تلے۔ اڄ مالٹیاں نال اساں نہیں رڄدے بھائی جان، اساں رڄ رڄ تے کھاسوں۔ فالشے کہیں لڳے پئے؟ مکے پئن فالشے۔ گائز، فالشے مکے پئن، جئیں کھاوݨے ہوون آ ونڄن۔ مکے پئن، ہاں، مکے پئن، نہ آوے، حالی خرچہ کر دے آسو۔ پٹ، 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 کشا نہیں بچاوݨی۔ یار، پٹے دا کھانا وݙے وݙے جیڑھے ہوسن نا۔ چینل سبسکرائب کرو تے ویڈیو کوں لائک کرو، کمنٹس کر تے ݙسائے کہ ساݙی چوری تہاکوں کیویں لڳدی ہے۔ چوری کائنی، اساں خود اپݨے نا، اپݨے۔ اے میݙے نہیں دینی۔ ہک مالٹا کھادا سا جی، اتنا کھٹا تریٹ آئی، کھٹا ترٹ آئی۔ حالی پیتی پئے۔ میکوں لڳدے میں ہرساں، کیونکہ ٻہوں زیادہ کھٹے ہن، جیباں ایݙوں ڈٹیاں ونڄن، ایݙوں ڈٹیاں ونڄن، تے اوݙوں ڈٹیاں ونڄن۔ میں تاں ہݨ کھاندا وداں۔ ہے کھٹا زور دا۔ وݙے زور دا کھٹا۔ زور دا۔ چیلنج تساں ݙکھا ساݙا کیویں مزیدار چیلنج ہے ساݙا۔ میݙے وی یعنی کہ یوٹیوب تے، یعنی کہ میں وی اپلوڈ کرݨے۔ میݙے وی یوٹیوب تے، میں وی اپلوڈ کرݨے۔ میں کیا کروں اساں؟ الو سیا، انہاں کوں کیا پتہ چینل ہوندے کیا ہن، غریباں کوں۔ تاں امید کائنی کریندے کہ تہاکوں اڄ دی ویڈیو تساں پوری ݙٹھی ہوسی۔ اگر جئیں ݙٹھی اوندی مہربانی، شکریہ۔ تے تہاکوں پہلے ݙسایا میرا چینل مونیٹائزیشن کیتے اپلائی کیتے، سارے دعا کرو کہ میرا چینل مونیٹائزیشن تھی ونڄے تاں ساریاں کوں 20 20 روپے او ٹافیاں گھنساں۔ میرے کول یار حالی اتنے پیسے کائنی، جے تنخواہ آسی بس ساریاں کوں دعوت ݙیساں۔ آسی داں تے سارے یار ویڈیو ݙٹھا کرو تے کمنٹس ضرور کیتا کرو جیڑھے ویڈیو ݙیہدے۔ مطلب تساں لائک کر ݙتا کرو تاں کیا تھیندے؟ کمنٹس کر ݙتا کرو تے شیئر کر ݙتا کرو۔ تے ملسوں نیکسٹ ویڈیو وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔ تے اڳلا ساݙا چیلنج ضرور ݙیکھسو۔ تے ساݙا اے چیلنج پورے یوٹیوب آلیاں کوں ہے کہ 50 مالٹے کھاوݨے ہن، او وی کھٹے، کچے۔ کچے۔ فل کھٹے۔ کہ کون کھا سڳسی 10 منٹ وچ؟ پورے یوٹیوب والیاں کوں چیلنج ہے۔ جیڑھا ساݙا چیلنج ایکسپٹ کریسی، ساکوں کمنٹ کر تے ݙسیسی، تے ساݙے کول آسی، مالٹے ساݙے ہوسن، تے ہر شے ساݙی ہوسی، تے اساں سئیں اوں بھرا دا انعام ہک ݙیسوں کوں۔ اتنا انعام ݙیسوں کہ اوندی سوچ ہی کائنا ہوسی۔ تے ول ملسوں نیکسٹ ویڈیو، چیلنج ضرور ݙیکھسو۔ تب تک کے لیے اللہ حافظ۔ تے چینل کوں سبسکرائب کرو تے ول اللہ حافظ۔